دوستو مديني جي مير امام الانبياء صلي الله عليه وسلم سان محبت ڪيو. امام الانبياء خاتم الانبياء صلي الله عليه وسلم جي ختم نبوت جو هي جلسو آ. الله جي ذات جو قسم آ محمد مصطفيٰ صلي الله عليه وسلم دنيا ۾ نه آيا ها ته به حضور جو دنيا ۾ چرچو هو وڏو. آيا امان جي پيٽ ۾ ته به معجزا، ڄاوا ته به معجزا. آقا صلي الله عليه وسلم دنيا ڇڏي پنهنجي رب ڏي ويا هن پر محمد مصطفيٰ جي نبوت به قيامت تائين آهي ته محمد مصطفيٰ جو وڏي ۾ وڏو معجزو الله جو قرآن به قيامت تائين هوندو آهي. هي نبي سائين جو وڏو معجزو آهي. ٻئي عالم ارواح جا. امام الانبياء جي ختم نبوت جو واعدو الله تعاليٰ نبين کان ورتو. سوا لک نبين. اڄ هتي امام الانبياء سيرت مصطفيٰ جو جلسو آهي. پر محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي ختم نبوت جو واعدو الله عالم ارواح جي اندر سوا لک نبين جي روحن کان ورتو. اهو جلسو اڄ نبي سائين جي شان ۾ اڄ نه ٿيو آهي. ان زماني ۾ ڪجهه به نه هو. الله فرمائي منهنجا دلبر نبي منهنجا سهڻا نبي اهو جلسو ياد ڪر شجر کان ٻاهريان حجر کان ٻاهريان زمين کان ٻاهريان آسمان کان ٻاهريان عالم ارواح جي اندر واعظ مان پيو ڪيان ٻڌن نبيء جا روح پيا پر سوا لک نبيء جي روح جي اڳيان مان رب ڪريم تو محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي نبوت جي قرارداد پيش ڪئي. رب فرمايو، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. سبحان الله. ڏاڍا ته چئو سبحان الله. اڃا جلسي جي شروعات آ. ماشاءالله وري جماعت پهچي وئي آ. مان پنهنجي وعظ ۾ چوندو آهيان جيڪو ڏاڍيان سبحان الله چوندو هن سال مون سان گڏ مديني هلندو. الله سڀني کي مڪو مدينو گهرائي. آمين. آمين چئو ڏاڍا. آمين. رب فرمايو سهڻا اهو جلسو ياد ڪر. عالم ارواح جي اندر واعظ الله پيو ڪري ٻڌن نبين جا روح پيا. رب فرمايو آدم جي الله، نوح جي الله، ابراهيم جي الله، موسيٰ جي الله، عيسيٰ جي الله. رب فرمائن مان توهان کي نبي به ڪندم، شريعت به ڏيندم، ڪلمو به ڏيندم، ڪتاب به ڏيندم، پر شرط هڪڙو اٿو، اگر اوهان جي دور نبوت ۾ منهنجو محمد عربي اچي وڃي، پوء توهان پاڻ کي نبي نه سڏائيندؤ، پنهنجو ڪلمو نه، پنهنجو ڪتاب نه، پنهنجي شريعت نه، ڪلمو به منهنجي محمد ڪريم جو پڙهندؤ، ڪتاب به منهنجي محمد ڪريم جو، شريعت به منهنجي محمد ڪريم جي، قانون به منهنجي محمد ڪريم جو. الله الله. رب فرمائي توهان پاڻ کي نبي نه سڏائيندؤ نه محمد مصطفيٰ جو ڪلمو پڙهي منهنجي محمد جو امتي سڏائيندؤ. رب چيو جيڪڏهن اهو واعدو ٿيو ته مان توهان کي نبي ڪيان. سڀني جو قالوا اقررنا. رب اسان اقرار ٿا ڪيون اسان جي نبوت هلندڙ هجي ۽ تنهنجو محمد اچي وڃي ته پوء اسان پنهنجي نبوت تان هٿ کڻنداسين، پنهنجي شريعت تان هٿ کڻنداسين، پنهنجي ڪلمي تان هٿ کڻي تنهنجي محمد جي شريعت، قانون، ڪلمو، پاڻ کي نبي نه تنهنجي محمد جو امتي سڏائينداسين. سبحان الله. اهو واعدو ٿيل آهي، واعدو. الا! نبي آيا. آدم آيو، نوح آيو، موسيٰ آيو، عيسيٰ آيو، ايندا ويا، ايندا ويا، ايندا ويا. حديث پاڪ ۾ آهي، لولاڪ لما خلقت الافلاڪ، محمد تنهنجي پيدا ڪرڻ جو ارادو نه هجي ها ته مان ڪنهن کي به پيدا نه ڪيان. نه ڪيان. جڏهن هن جهان ۾ اڪلو ئي ڏٺو محمد هيو ته پوء ٻيا ڇو آيا؟ سائين ڇو آيا؟ هاڻي جلسو ٿيندو نه وڏو. او جاتي جلسو ٿيو ڪنڊياري جا مسلمانو، پوء جيڪو وڏو مهمان خاص هوندو آهي نه، ان جي وچ ۾ نالو ايندا، جيڪو ايندو واعظ ڪندو ويندو، چوندو ويندو اصل واعظ فلاڻي جو آ، مهمان جو. ائين چوندا ويندا، چوندا. پوء جڏهن مهمان ايندو نه، اهو واعظ ڪندو نه، پوء لائوڊ ڏئي ويندا، شاميانا ڏئي ويندا. ان کان بعد پوء ڪنهن جو واعظ نه ٿيندو. بس مهمان خاص آ بابا، مهمان خاص اصل جلسي جو مور، ان کان پوء واعظ نه. ايئن نبي آيا، الله نبوت جي اسٽيج ٺاهي، ايندا ويا، ايندا ويا، پر سڀ محمد جي تعريف ڪندا ويا. سڀ چون ائين پيا، اصل مور محمد، اصل مهمان محمد، پر اسان اعلان پيا ڪيون ته اسان جو نبي امام الانبياء، خاتم الانبياء. حضور کان خود اعلان ڪرائين، سهڻا اعلان ڪر، قل يا ايها الناس اني رسول الله اليڪم جميعا. رب فرمائي، منهنجا سهڻا اعلان ڪر، اڳيان نبي ڪو وستي جو نبي، ڪو ڳوٺ جو نبي، ڪو صوبي جو نبي، ڪو شهر جو نبي. الله پاڪ مان محمد ڪريم کي آسمان وارن جو نبي ڪري موڪليو، زمين وارن جو نبي، جنن جو نبي، حيوانن جو نبي، پکين جو نبي، پرندن جو نبي، جيتن جو نبي. الله الله. رب منهنجو محمد ان جو به نبي آ، پر 1.25 لک نبين جي پڳ پائي آيو آ. منهنجو محمد نبين جو به نبي آ. اسان جو نبي نبيء جو به نبي آ. اما ان ته نبي سائين کي ڏٺو ئي ڪونهي، ڪلمو ئي نبيء جو نه پڙهيائون. ٻڌو ٻڌو، پوء سائين ڪيئن ٿو چئي، اهو واعدو پورو ٿيو نه ٿيو؟ چيو ٿيو. ڀائي اهو واعدو ڪڏهن؟ معراج واري رات. چئو سبحان الله. الله وڏي اتي ڪانفرنس ڪرائي وڏي، هڪ اتي عالم ارواح جي اندر ڪانفرنس ٿي وڏي، واعظ الله پيو ڪري ٻڌن نبي. وري ٻي ڪانفرنس ٿي بيت المقدس ۾. الله فرمايو، جبريل جي رب جليل جنت سينگاريو، جهنم جا دروازا بند ڪريو. جنت سينگار ٿي وئي، جهنم لاڪ ٿي ويو. 1.25 لک نبين کي اعلان ٿيو، هلو توهان سڀ بيت المقدس ۾، منهنجو سهڻو ٿو اچي، يتيمن جو يار ٿو اچي. جڏهن جنت سينگارجي پئي نه، ته جنت جو غلام پڇن پيون، ملائڪو ڇو پيا جنت سينگاريو؟ چئي الله جو خصوصي مهمان ٿو اچي، جنهن جو نالو محمد آ. جنت جون حوران پيون چون ته محمد ڏسون. چئو سبحان الله. سبحان الله. الله تعاليٰ چيو نه، مائي زليخا به چوي ته منهنجو يوسف ته ڏسو ڪيڏو سهڻو آ. الله تعاليٰ 1.25 لک نبين کي گڏ ڪرائي چئي، ڏسو ته منهنجو محمد ڪيڏو سهڻو آ. سبحان الله. سڀني کي گهرائي بيهاري بيهو. جبريل آيو، 70,000 نوراني ملائڪ گڏ اٿس، سواري به گڏ. حضور ننڊ پيا ها ام هاني جي گهر ۾. جبريل آيو، منهنجو سهڻو نبي ننڊ پيو هو. جبريل چيو، منهنجا رب تنهنجو نبي ننڊ پيو آ، ڪيئن اٿارياس يا رسول الله؟ اٿي. فرمائيندا، نه نه سائين، لوڏڙو ڏيانس. فرمائين، ادب جي جاءِ. او جبريل، تون صرف نور جو سردار آ، پر جنهن ڏي ويو آ، نور نار آبن خاڪن. عرشن فرشن جو سردار. الله الله منهنجا مولا مان کي ادب جي جاء ادب سيکار ته تنهنجي سهڻي کي مان ڪيئن اٿاريان. رب فرمايو، او جبريل پنهنجا نوراني چپ کڻي ڪري منهنجي مٺي محمد جي پيرن جي تري سان ملاء. ٻي روايت ۾ آيو، پنهنجا ڳل کڻي ڪري منهنجي محمد مصطفيٰ جي پيرن جي تري سان ملائيندي منهنجو محمد اٿي ويهندو. سبحان الله. سائين اٿيا. فرمائي جبريل سائين کي خبر ڪونهي ته الله مان کي گهرائيندو. ابا مان توهان کي چوان الله توهان کي مدينو گهمائي. آمين. آمين. پوء توهان جي ٽڪيٽ مديني لڳي وڃي. سڀاڻي توهان جي فلائيٽ آهي. هڪ رات اڳ ۾ ننڊ ايندي اٿو؟ نه. ايندي؟ نه سائين. مون کي ته نه ايندي. مان ٽي دفعا ويو آهيان. جنهن رات منهنجي صبح تي فلائيٽ هوندي نه، ان رات سڄي رات ننڊ نه ڪندو آهيان. جهاز ۾ ماڻهو ننڊ به هوندا آهن گهڻا، پر مان کي جهاز ۾ به ننڊ نه ايندي آهي. اکين جي آڏو بس هو جيئن مدينو ويٺو ايندو ويندو آهي، ايندو ويندو آهي. خدا جو قسم آهي دل ۾ الائي ڪهڙي ڪشش پيدا ٿيندي آهي. سبحان الله. محمد جو شهر ڏسان دل نه ايندي. نبي سائين کي خبر هجي ها ته الله مان کي گهرائيندو ته محمد مصطفيٰ کي ننڊ نه اچي ها، ڇو ته نبي عاشق آ، الله معشوق آ. پنهنجي معشوق جي زيارت لاء محمد کي ننڊ نه اچي ها، پر سائين جن ستا پيا. پاڻ فرمائي جبريل ڇا جي رات آ؟ اڌ رات جو پنڌ پيو آ. چي سائين عروج ۽ معراج جي رات آ، وصل ۽ وصال جي رات آ، محب کي پنهنجي محبوب سان ملائڻ جي رات آ. سائين دنيا وارا چوندا آهن الله عاشق هو، نه نه چوندا ڪيو ائين. الله محتاج ناهي، عاشق محتاج آ. الله ڪمزوري کان پاڪ آ، عاشق ڪمزور آ. الله هر مجبوري کان پاڪ آ، عاشق مجبور آ. وري ڪيڏو به ڪنڌار هجي نه، توهان قرآن جا عاشق آهيو نه، ڪيئن صبح سان پهچي ويا آهيو. سبحان الله. اوهان جيڪي عاشق آهيو ٻئي هٿ کڻي چئو سبحان الله. سبحان الله. عاشق هو نه، هوئي نه يار the قرآن به ايڏا آيا آهن، پنڌڙو ڪري ننڍڙا ٻار به آيا آهن، سوير عالم ايندا قرآن ٻڌائيندا، توهان قرآن جا عاشق، محمد جا عاشق، ۽ عاشق پنڌ ڪندو. ابوبڪر نبي جي دروازي تي، عمر نبي جي دروازي تي، سهڻو عثمان نبي جي دروازي تي، علي نبي جي دروازي تي، بلال نبي جي دروازي تي، صهيب نبي جي دروازي تي، سلمان نبي جي دروازي تي، سوا لک صحابه مٺي محمد ڪريم سائين جي دروازي تي، هتئون ڪنڊياري مان، هتئون سڄي سنڌ مان، سڄي پاڪستان مان، پر سڄي دنيا مان عاشق پنڌ ڪري لکين روپيا ڀري مڪي اچن ته يار مڪي ۾، عمرو مڪي ۾، عمرو مڪي ۾، ڪعبة الله مڪي ۾، مزدلفو مڪي ۾، منيٰ مڪي ۾، مزدلفو مڪي ۾، عرفات مڪي ۾، حج ۽ عمرو به مڪي ۾، مديني وارا ماڻهو به مڪي ايندا هن حج ۽ عمري جي لاء. مديني ۾ ڇا جي لاء ٿا وڃن؟ چئو ته مديني ۾ محمد مصطفيٰ جي روض مبارڪ. ان جي ڪري پاڻ فرمايو، جڏهن توهان حج عمري تي اچو، مان محمد ڪريم جي شهر ۾ اچجو. پاڻ فرمايو، من زار قبري فقد وجبت له شفاعتي. پاڻ فرمايو، جنهن مان محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي قبر جي زيارت ڪئي، مان محمد قيامت جي ڏهاڙي ان جي شفاعت ڪندس. وڃن ٿا مديني سڀ، پر معراج واري رات مٺو محمد مڪي کان هليو مديني، بيت المقدس، طور سينا جبل، ست آسمان، او سدرة المنتهيٰ تي جبريل به بيهي رهيو، محمد اڃا مٿي ويو، لاهوت لا مڪان، جاتي ڪوئي نه ويو، اتي محمد ويو، خدا جي ذات جو قسم آ پنهنجي رب سان ڪچهري به ڪري آيو، محمد رب جو ديدار به ڪري آيو. او ڄام نور الله جا غيرتمند مسلمانو! سائين اٿيا وضو ڪري سواري تي چڙهيا. معراج جو مهينو جڏهن ٿيو ته توهان کي معراج ٻڌائيندو. مان پنهنجي مقصد تي اچان. سائين جن وضو ڪري هليا. سائين جن سوار ٿيا جبريل جي هٿ ۾ مهار. سوا لک هڪ 70,000 ملائڪ نوراني اوسي پاسي سان نوراني. ڄڃ هلندي هلندي جڏهن منهنجو سائين بيت المقدس ۾ پهتو، 1.25 لک نبي اڳي ئي موجود. الله الله، جيئن جو پهچندو اٿي بيٺا، مرحبا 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 بالاخ الصالح والنبي الصالح. ڀلي آئي ڀلي آئي اسان جا ڀاءُ نبي صالح، ڀلي آئي. توجه ڪجو، جبريل آذان ڏني، الله اڪبر الله اڪبر. سڀني نبين چيو الله اڪبر الله اڪبر. جبريل چيو اشهد ان لا اله الا الله. 1.25 لک نبين چيو اشهد ان لا اله الا الله. جبريل چيو اشهد ان محمد رسول الله. 1.25 لک نبين چيو محمد مصطفيٰ جو ڪلمو پڙهيو. سڀني ڪلمو پڙهيو. آذان آئي، ٻڌو ٻڌو آذان کي نه پڙهائي. الله فرمائي جبريل جي رب جليل، منهنجي محمد ڪريم کي ٻاهر کان وٺي چئو ته محمد نماز پڙهائي، 1.25 لک نبين جي امامت ڪر ته عالم ارواح جي اندر جيڪو واعدو هنن ڪيو هو نه، اڄ پورو ڪرڻو آهي. ڪلمو به تون محمد جو پڙهيو اٿن، تون انهن جو نبي به آهين پر تون انهن جو امام به آهين. نماز پڙهه ته 1.25 لک نبين جو واعدو جيڪو هيو اهو پورو ٿئي. اسان جو نبي نبيءَ جو نبي، اسان جو مٺو محمد نبيءَ جو امام، رئيس الانبياء، خطيب الانبياء. خطيب چئبو آهي واعظ ڪرڻ واري کي. محمد مصطفيٰ واعظ ڪيو، اتي ٻين به ڪيو، سڀني واعظ ڪيو، اسان جي نبيءَ به ڪيو. پر ٻڌو ٻڌو، ڪنهن چيو سڀ تعريف الله جي لاءِ جي مون کي ڪليم بڻايو. ڪنهن چيو سڀ تعريف رب جي لاءِ جي مون کي خليل بڻايو. سڀ تعريف جي لاءِ جي مون کي نبي به ڪيو، بادشاهه به ڪيو. سڀ تعريف جي الله جي لاءِ جي مون کي نبي به ڪيو پر مصر ملڪ جو بادشاهه به ڪيو. الله الله، ڪنڊياري جا غيرتمند مسلمانو، آخر ۾ منهنجي سائين واعظ ڪيو، صدارتي خطاب، آخري خطاب. حضور فرمايو الحمد لله الذي أرسلني رحمة للعالمين كافة للناس بشيرا ونذيرا. سڀ تعريف ان الله جي لاءِ جي رب ڪريم مان محمد ڪريم کي ساري جهان جي لاءِ رحمت ڪري موڪليو، ساري جهان جي لاءِ ابو جي امت کي آخري امت ڪيئين، منهنجي مٿان فرقان نازل ڪيئين جنهن ۾ سمورو بيان. الله الله، حضور واعظو ڪري 1.25 لک نبي ٻڌن پيا. حضور فرمايو مان محمد ڪريم کي خاتم به بڻايائين، فاتح به بڻايائين. الله الله، او ڪنڊياري جا مسلمانو، جڏهن نبي سي واعظو ڪري جناب ابراهيم عليه السلام اٿي بيهي ڪري ڄڻ نعرو هنيو، هيئن چوندو بهذا فضلڪم محمد. او محمد، ان ڳالهه جي ڪري ته تون سڀني نبين کان گوءِ کڻي ڪري 1.25 لک نبين جو سردار بڻجي ويو آهين. چئو نه سبحان الله. دوستو ٿورو کولي ته ٿورو کولي چٽو ڪري چئو سبحان الله. مائيڪ مائيڪ هلو چئو سبحان الله. او دوستو، سائين نماز پڙهائي، اهو واعدو پورو ٿيو. هاڻي اسان جو نبي نبيءَ جو به نبي. امان قاديانن کان پڇو، حرامن کان، اسان وارو اهو ڪنجر هيو هتي جيڪي توهان نبي ٿا چئو، غلام احمد اهو هيو هتي بيت المقدس ۾. چئو ڪونه هو؟ چئو ڪونه هو؟ هي ڪانه هوندو ڪاڻو ۽ ڪارو، هي ڪانه هوندو وٽ جا ڀتر کائڻ وارو. چئو لانتي آ. چئو لانتي آ. ۽ جيڪي چئو انهن کي مڃن اهي به لانتي آهن، جيڪي انهن جا حامي آهن اهي سڀ حرامي آهن. هڪڙو نبي ايندو سچو آ، جناب عيسيٰ عليه السلام. اما عيسيٰ عليه السلام غريب نبي، پنهنجو گهر به ڪونه هوس، بنا پيءُ جي ڄائو. يهودي هن جا دشمن آ، هن جي ڪنڌ لڳا مارڻ جي، جماعت ٿوري هئس، ويو هڪڙي گهر ۾ پناهه ورتائين. هن جي ڳوٺ جو وڏيرو ٿر ڪراس ڪري چي مان مارياس. اندر جو ويو، الله تعاليٰ عيسيٰ نبي جي مٿي کڻايو، هن جي اڌ صورت هيٺون حصو عيسيٰ نبي وانگر ڪيائين، ٻاهر هن جي جماعت بيٺي، چيائين عيسيٰ کي مارڻ ويو آ، موٽيو ناهي، ڀلا اسان به وڃونس. ائين جو هن وري ڀت ٽپي، هن همراهه پنهنجي تي نظر جو هيٺ جو ڏٺائين، هيٺون حصو ته عيسيٰ، هن سمجهيو ته عيسيٰ آهي، هڻي پنهنجي مڙس کي ڦاسي تي چاڙهيو، چيو اسان عيسيٰ ماري ڇڏيو. حالانڪه ماريو نه اٿن. اسان جي عيسيٰ عيسيٰ کي چاڙهي ڇڏيو آ صليب تي، اسان قتل ڪيو آ. پر قرآن ٿو فرمائي منهنجا دلبر نه نه اهي ڪوڙ ٿا ڳالهائين. پوء جيڪي ٽائي پائيندا نه ٽائي اسان به ڇورن کي صبح جو پارائيندا هئاسين. پارائيندا هئا نه اسڪول ويندا آهن نه ڇورا ڇورا ننڍا اڙي ڇا ٿيو اٿو جو مدرسي کي ڇڏي وٺ وٺان انگريزن جي تعليم. مان توهان کان هڪڙي ڳالهه ياد آئي آهي پڇان. مان توهان کان پڇان ٿو جيڪي ٻار اسڪول ويندا آهن انهن کي ڪتاب سيني سان لڳايل هوندا آهن يا پٺيء کان؟ پٺيء کان. ڳالهايو نه ٿا. پٺيء کان. پٺيء کان نه. ۽ جيڪي مسجد ۾ اچن صبح جو توهان هن مدرسي گيٽ تي اچي ويو جيڪو ٻار اچي ان کي توهان سيپارو قاعدو ڏسو ته پٺيء سان. سيني سان. بس فرق صاف ظاهر آهي. معنيٰ هوڏانهن پٺيء کان ته اها آهي دنيا جي تعليم پوئتي رهجي ويندؤ قبر ۾ نه هلندي. سائين عتيق الرحمان صبح جو پڙهائي ٿو، هي گانگرن جا ٻار پيا اچن، سڀني کي سيپارو هيئن آ، ڀاڪر پايون ٿا اچن، سيني سان لڳايون ٿا اچن، اڳيان کائيندا اچن، تنهن جي معنيٰ اهو اشارو آ ته هيء قرآن واري تعليم اڳيان اٿئي، تون قبر ۾ پهچندين ته اڳي ئي قرآن بيٺو. سبحان الله. اڳيون اڳيون تنهنجي محشر ۾ تنهنجي اڳيون جنت ۾ به تنهنجي اڳيون ڪاميابي واري تعليم قرآن جي ٿي. ۽ قرآن جا مدرسا پيا هلرائي. او دوستو! خدا جي ذات جو قسم آ پاڪ جناب عيسيٰ نبيء کي ماريو نه اٿن. وما قتلوه وما صلبوه ولڪن شبه لهم. الله فرمايو سونا نه قتل ڪيو اٿئون نه صليب تي چاڙهيو اٿئون. انهن جي همراهه جي صورت، تشبيهه، عيسيٰ نبي وانگر پنهنجو ماڻهو ماريو اٿئون. ڀلا جيسين عيسيٰ ماريو نه ته ڪاڏي ويو؟ الله الله او ڄام نور الله جا غيرتمند مسلمانو! رب فرمائي ٿو بل رفعه الله الله فرمايو سوڻ اسان عيسيٰ کي مٿي گهرائي ڪري توتي آسمان تي رهايو جڏهن قيامت ويجهي ٿيندي ايندو دمشق جي جامع مسجد جي اڀرندي ڪناري تي لهندو لهڻ سان ايندو پنهنجي ڪم سان ڇو هن جهاد نه ڪيو هو هر نبي مجاهد هر نبي جهاد ڪندو هن کان رهجي ويو جماعت ٿوري آخر ۾ ايندو محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي نبوت جي هٿ ۾ لهندو لهڻ سان پنهنجو ڪلمو نه پنهنجو ڪتاب نه حالانڪه ڪلمو اٿس لا اله الا الله عيسيٰ روح الله شريعت اٿس او ڪتاب اٿس انجيل پنهنجو ڪلمو نه پنهنجو ڪتاب نه پنهنجي شريعت نه الله الله او ڪلمي وارو مسلمانو خدا جي ذات جو قسم آ لهندو پاڻ کي نبي نه سڏائيندو محمد مصطفيٰ جو ڪلمو پڙهي ڪري محمد مصطفيٰ جو امتي سڏائيندو ڇو ته حضور جي نبوت جي حد ۾ ٿو اچي الله محمد مصطفيٰ جي نبوت جي حد ڪهڙي آ؟ فرمائي اولهه کان وٺي اوڀر تائين، اتر کان وٺي ڏکڻ تائين، زمين کان وٺي آسمان تائين سڄو جهان منهنجي محمد جي نبوت جي حد اٿو. جڏهن سچو نبي پاڻ کي نبي نه ٿو سڏائي، ايندو ته پاڻ کي نبي نه سڏائيندو، پوء هي ڪاڏانهن آيو؟ چئو قادياني ڪافر چئو انهن کي مسلمان سڏائڻ جو حق ناهي. او دوستو اسان جو نبي امام الانبياء خاتم الانبياء دوستو خدا جي ذات جو قسم آ ان نبي سان محبت ڪيو جيڪو وفادار. ان جي دين سان محبت ڪيو، ان جي قرآن سان محبت ڪريو. هي دين توهان ساڻ ائين آيو. بس ڪاٿي مڪو مدينو، ڪاٿي ڄام نور الله جو ڳوٺ. هتي قرآن جا حافظ ٿيا. اڄ 10 نعري تڪبير. صفا ائين آيا هو ڄڻ ناشتو ئي نه ڪري آيا. مڪو مدينو ڪاٿي ڪنڊيارو، هتي محمد جي قرآن جا ٻيا حافظ ٿيا. حافظ معمولي ڳالهه آهي، سنڌي جو ڪتاب ته ياد ڪيو، اهو مفت ۾ دين آهي. صحابه نبيء جي دين جي بلندي جي لاء وڏي محنت ڪئي، ٻچا ڏنائون، اولاد ڏنائون، گهر ڏنائون، وطن ڏنائون. خدا جي ذات جو قسم آ، نظر ڪيو ڪنڊياري جا غيرتمند مسلمانو، حضور مڪو ڇڏي مديني آيا، صحابه مديني ٿا وڃن، منهنجو دلبر نبي سهڻو نبي مديني، صحابه مديني، وطن ڏنو، ٻچا ڏنو، اولاد ڏنو، گهر بار ڏنو. جڏهن منهنجو سائين مڪو ڇڏي مديني آيو، يار ڪافرن پيڇو نه ڇڏيو، حضور جي دين کي ختم ڪرڻ جي لاء، مسلمانن کي ختم ڪرڻ جي لاء، آقا صلي الله عليه وسلم سان وڙهڻ جي لاء، جنگ ڪرڻ جي لاء ابو جهل 1000 ڄڻا وٺي ڪري مڪي کان نڪتو ته محمد مصطفيٰ جي پويان جيڪي ويا مسلمانن کي مان ختم ڪريان. 1000 ڄڻا. هن منهنجي سائين اعلان ڪيو، پٽ ابو جهل پيو اچي، 1000 ڄڻا اٿس، 1000 گهوڙا، 1000 ڍالا، 1000 جيڪو آ تير ۽ تلوارون اچن پيا، دهل وڄائيندا پيا اچن، رڙيون ڪندا پيا اچن، چون ٿا مسلمانن کي نه ڇڏينداسين، پٽ نڪري اچو، تازا تازا مسلمان، الله الله. او منهنجي سائين جي دين جي خاطر بنگلا ڇڏي آيا، ماڻهو ڇڏي آيا، باغ ڇڏي آيا، محمد مصطفيٰ جي گڏ آيا. حضور اعلان ڪيو، ائين به نه چيائون او سائين تازا تازا آيا آهيون، نه نه، منهنجي دلبر نبي اعلان ڪيو، 311 ڄڻا نڪري پيا ها. ابا گهڻا؟ 311. ابا گهڻا؟ مون سان ڳالهايو. 311. ننڍڙا ٻه ڀائر ها، ننڍڙا ننڍڙا، هڪڙي نالو محافظ، ٻئي جو معاذ. عمر ننڍي، ننڍڙا. ماء کي چيو، امڙ، آقا سائين اعلان ڪيو آ جهاد جو، اما موڪل ڏيندينءَ اسان وڃون؟ ننڍڙا ننڍڙا، ٿورو پاڻ ڏي به ڏسو، ننڍڙا. اما جلديء ۾ سرمو پارائي، تڙ ڪرائي، سرمو پارائي، هار سينگار ڪرائي، جيئن هتون جي امڙ صبح جو ڪاليج ۽ اسڪول ۽ پبلڪ اسڪول ۾ ٻار موڪليندي آ نه، اها مديني جي انصارن عورت پنهنجن ٻن پٽن کي هيئن هار سينگار ڪرائي، هيئن تلوار ڏئي ٿي، پٽ وڃو محمد جي دين جي مٿان قربان ٿي اچو. نعري تڪبير، شان مصطفيٰ، شان صحابه، شان قرآن، جمعيت علماء اسلام، نعري تڪبير. او دوستو ٻڌو ٻڌو، ائين وڃي چوين ٿي، معوذ جي اما، معاذ جي اما، نبيء جي دين جي دشمن کي ماري پوء موٽجو. ٻڌو ٻڌو، پوء موٽ. پٽ پٺيء ۾ تلوار ڏسي مانء ته ٿڃ معاف نه ڪندي مانء، عمر ننڍي، ٿڃ معاف نه ڪندي مانء، تلوار ڏسان به سيني ۾. او معوذ معاذ، پٽ يا پنهنجون جانيون قربان ڪري اچجو، يا محمد ڪريم جي دشمن کي جهنم رسيد ڪري پوء موٽجو. چئو نه سبحان الله. ڀڄندا ويا، ڀڄندا، يا رسول الله سائين بيهجو، بيهجو، ننڍڙا. ڪنهن کان قبر ۾ اٿئي موت ياد نه اٿئي، مسجد ۾ نٿو اچي. الله اڪبر. ڀڄندا ويا، سائين بيهجو، بيهجو. پاڻ فرمايو ڪاڏي؟ سائين جهاد تي. سائين فرمايو عمر ته ننڍي نه، پٽ دوبدو لڙائي ٿيندي، تلوار سان تلوار ملندي. او منهنجا ٻچڙو موٽي وڃو، پٽ جي شير کپن، بهادر کپن، طاقت وارا کپن. سائين فرمايو موٽو، خدا جي ذات جو قسم آ، حضور جا صحابه 311 ڄڻا، هٿ ۾ تلوارون ڪل 7، گهوڙا 8، هوڏو 1000 ڄڻا، هيڏو 313 ڄڻا. جڏهن خندق پيا کوٽن ته ڇا پيا چون؟ نحن الذي بايعوا محمدا على الجهاد ما بقينا ابدا. چئو سبحان الله. هي پيٽ سان پٿر ٻڌي ويٺا آهن، جيئن کوٽن ٿا خندق، پر شعر اهو نحن الذي بايعوا محمدا على الجهاد ما بقينا ابدا. اسان مٺي محمد ڪريم جي هٿ تي جهاد جي بيعت ڪئي آ، اسان هٿ ۾ نه ڀڄنداسين، توڙ نڀائينداسين. توڙ پيٽ سان پٿر ٻڌڻ معني ڪانهي. خدا جي ذات جو قسم آ، هڪڙو صحابي آيو نبي سائين کي حضرت اوڪاش چئي ٿو، يا رسول الله، تو اعلان ڪيو آ مان کي تلوار ڪري سڀني کان غريب آهيان، هي ڏنگي ننڍو کجي جو کڻي آيو آ، ننڍڙو ايترو، سائين مان ننڍڙي کڻي آيو آهيان. سائين سائين جن مرڪيا، چئو نه سبحان الله. چئو محمد مرڪندو الله جنت جا اٺ ئي دروازا کولائي ڇڏيندو. سائين چيو، موٽو جهاد هلون ٿا، تلوارا کولن، پٽ ڪلٽن، ڪو ڪهڙي کجي آ؟ موٽي هلو، طاقت مضبوط ڪري پوء موٽ. پوء چئو روئي ويٺو غريب صحابي آ نبي سائين جو صلي الله عليه وسلم. چئي ٿو سائين مان هن لاءِ نه پيو چوان، سائين مان غريب آهيان، تلوار ڪانهي، تنهنجي آرڊر تي نڪري آيو آهيان. سائين اسان موسيٰ جي صحابه وانگر نه آهيون جو وڃي چئونس أأنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون. موسيٰ تون ۽ تنهنجو الله وڙهو، نه منهنجا سائين نه، اسان تنهنجي اڳيان، اسان تنهنجي پويان، اسان تنهنجي سڄي، اسان تنهنجي کٻي، او منهنجا سائين. سائين پنهنجا ٻچا ٻار قربان ڪنداسين، پنهنجون جانيون گهور ڪنداسين، پر مٺڙا محمد ڪريم تنهنجي وار مبارڪ کي ڪوسو واءُ لهڻ نه ڏينداسون. توهان نٿا چئو سبحان الله. سبحان الله. سائين مان کي، مان کي، مان کي. ٻڌو، ٻڌو. سائين جن تلوار ورتي، مان کي حضور هٿ وڌو. اچي ٿي اوڪاشا، جهپ ڄاڻ. حضرت اوڪاشا محمد سائين اڇلي. کنڊياري جا مسلمانو، ڄام نور الله جا غيرتمند مسلمانو، خدا جو قسم اچي ٿو وڃي کنيم ته مون واري لٺ لٺ نه هئي، حضور جي هٿ مبارڪ مان نڪتي ته اها تلوار بڻجي وئي. سبحان الله. واه واه منهنجا سائين. ها هليا. پاڻ فرمايو موٽو. هن لاءِ نه موٽو. چئي سائين ڪهڙي خبر؟ پاڻ فرمايو ٻئي واري. چئي سائين موت نه اچي وڃي، موت نه اچي وڃي. حضور فرمايو يار طاقت نه اٿو، هيٺ اکيون ڪري پٽ روئي ويٺا ننڍڙا. هڪڙي چيو منهنجا سائين ڪهڙي خبر، متان موت نه اچي وڃي، متان ٻئي واري تي الائي ڪهڙا هجون رهن. اڄوڪو مسلمان جيڪا قبر ۾ نماز ياد نه آهي، قرآن جي نٿو اچي، هوٽل آباد، مسجدون آباد، خير آباد لڳي پئي آ، قرآنو ٿي ويو، نه نماز نه روزو نه قرآن. اري قرآنو ٿي ويو آ، هاڻي ڇا جا عيش آهن؟ قرآنو ٿي ويو آ، ڏاڙهي رک محمد جي سنت کي وڌ، من نه من اڇڙي ڏاڙهي ڏسي موت اچي وڃئي. قبر ۾ ملائڪ ڏسن تنهنجي چهري تي محمد مصطفيٰ جي سنت سجايل هجي، چهري ۾ نماز جو نور هجي. هڪ ٻئي کي چوندا يار موٽي هلو، هي پڪو محمدي آ. الله الله، قرآنو ٿي ويو آ، ڏاڙهي پيو ڪوڙي. هاڻي ڇا جا يار شوق، هاڻي ته جواني هلي وئي، پيري اچي وئي، اکين ڏسڻ ڇڏي ڏنو، ڪنن ٻڌڻ ڇڏي ڏنو، زبان ۾ طاقت نه آهي، ڄنگهن ۾ گوڏا ڪم نه ڪن، هٿ نه ڪن. هاڻي ته لڙي آ، لڙي آ، لڙي آ، باز آ، باز، هر آنچ هستي باز، گر ڪافرو قبرو بت پرستي باز، سڏئي ٿو موٽي آ، زانيا به هلي آ، شرابيا به هلي آ، راشيا به هلي آ، بي نمازيا به هلي آ، او هلي آ، ڏاڙهي ڪوڙا ڪبي هلي آ. منهنجي رحمت مان مايوس نه ٿي، منهنجي رحمت جا دروازا کليا ته اٿئي، سج بيٺل اٿئي متان لهي نه وڃئي، بازار کليل اٿئي متان بند نه ٿي وڃئي. اچ. سڄي زندگي جا ڏوهه رب ٿو فرمائي سچي توبه ڪندي هڪ لحظي ۾ معاف ڪري ڇڏيندومانء. ناهي هوٽل تي هيڏي ڄنگهه ڏي وڃي. پوء مرندو نه، پوء سائين مولوي صاحب قرآن ته بخشيس، ڏهين جو، ويهين جو، پندرهين جو. پوء سائين چي ابي کي قرآن ايڏا بخشرايم، ڪوٽ ڪڍي ڇڏيومانس قرآنن جو، هاڻي مران ڪري کي موڪل آ، لهو قبر ۾ ته رزق جي پاترشن ٿئي. لهو نه، سڄي زندگي نه ڏيندا آهيو قرآن ڏي، قرآن وارن جو دشمن. هاڻي سائين قرآن بخشرائي، ملي جي کيسي ۾ 50 روپيا پيو، 100 روپيا پيو، 1000 روپيا پيو، هي بخشجي ويو. نه نه، ائين نه اٿو. ڌوڪي ۾ نه اچو، هن سان ياري نه ڪيو، لڙي اچو. 90 سال عمر اٿئي نه، ته به چئي ٿو بازار بند نه اٿئي، هليو آ نه، سچي دل سان توبه ڪر، 100 سالن جا گناهه معاف ڪندومانء. اچي ته ڏس نه، معافي نه ڏئي ته چئجانء نه. اچي ته ڏس نه، منهنجو در کليو پيو آهي. ننڍڙا ڀائر، پاڻ فرمايو، وڏو هلي ننڍو موٽي وڃي. ٻڌو ٻڌو، ننڍو موٽي وڃي. ننڍي چيو، سائين مان ڇو موٽان؟ پاڻ وٽ عمر ڪونهي پٽ، طاقت به ڪانهي، قد به ڪونهي. الله دل ۾ خيال ڪيائين، موٽي وڃان، مان ڇا چوندي، ڀڄي آئي. دوست چوندا، ڀڄي آيو، روئندو آيو، منهنجا سائين منهنجي ڀاء کي نه ٿا وتيون وتيون وڃو، مون کي ڇڏيون ٿا وڃو. پاڻ فرمايون، پٽ عمر به ننڍي، قد به ننڍو، طاقت به ڪونه. الله الله، روئي ڪري چئي ٿو، منهنجا سهڻا مان قربان وڃان، عمر ننڍي، قد ننڍو، طاقت مون کي گهڻي آ، توهان ڀلي مل به ويڙهائي ڏسو منهنجي ڀاء سان. سڄڻ مرڪيو، پاڻ فرمايون، چلو ٺيڪ. ٻئي ڀائر پاڻ ۾ ڀاڪر پائي ويٺا. ننڍو ٿو وڏي کي چئي، ادا ايڏي بي وفائي نه ڪر، موٽي وڃان. مان چوندي ڀڄي آء، هڪ جهڙا چوندا ڀڄي آء. چئي، يار مان ڇا ڪيان، سائين توکي نه ٿا وتيون وڃن. روئي ڪري چوي ٿو، يار سائين جن جي ڪري نه ٿو وتيون وڃي، عمر ننڍي، قد ننڍو، طاقت ڪانه. يار طاقت جي مان ڊاڙ آئي آ، مهرباني ڪر، او منهنجا ماء جا پٽ، عمر به تنهنجي وڏي، طاقت به توکي گهڻي، يار مهرباني ڪر. ڀاڪر پايون بيٺا بيٺا، مان جانو هڻان ته تون ڪري پو، يار مان به جهاد تي هلان. نٿو چئي سبحان الله. هلي ٺيڪ آ، وس ڪجانء. ٻڌو ٻڌو، ڀاڪر پائي بيٺا، ننڍي جو ڀاڪر هيس، وڏو ڪري پيو. مون ڏي نٿا ڏسو، وڏو ڪري جاڳو ٿا نه، هيڏي مون ڏي ڏسو، هيڏي نه ڏسو. ڪري پيو. چي سائين اٿي بيٺو. چي سائين مان ماري ويومانس. پاڻ فرمايو، هلو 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 هلو. چئو نه ٿا. سبحان الله. ٿورو توجه ته ڪيو. پاڻ فرمايو، هلو. آيا ميدان بدر ۾ 313 ڄڻا. مان جلدي ٿو ختم ڪيان. ضلعي نوشهره پر امير محترم سائين جان جلوي افروز، مان جلدي ختم ٿو ڪيان. ٻڌو آخري ڳالهه. سائين جن فرمايو، حضور پاڻ پيو جهاد جون صفون سڌيون ڪهي، منهنجو سائين وڏو سپهه سالار هيڏو عبدالرحمان بن عوف نالي صحابي آهي، هيڏا به ننڍڙو هيڏا به ننڍڙو، عشرة المبشرة ۾ صحابي ڄام نور الله وارو اهو صحابي. او جنهن کي منهنجي سائين تيري جنّ جي بشارت ڏني، ابو بڪر في الجنّة، عمر في الجنّة، عثمان في الجنّة، علي في الجنّة، طلحة في الجنّة، زبير في الجنّة، سعد في الجنّة، سعيد في الجنّة، ابو عبيد في الجنّة، عبد الرحمن بن عوف في الجنّة. الله الله، حضرت عبد الرحمن جنتي جوان. دل ۾ خيال ڪئي، يار هينا به ننڍڙو هينا به ننڍڙو، تون بدو لڙائي ٿيندي، اڄ مقابلا ٿيندو، هي ته ڀڄي ويندو. اڃا ايتري ۾ هيم، هينو واري جو چاچا عبدالرحمان ابو جهل ڪاٿي آ؟ مان چيو مان ڇا ڪندي، جي دين جو دشمن، قرآن جو دشمن، نبي جو دشمن، صحابه جو دشمن، او نماز قرآن مسجدن جو دشمن، ٻڌاء قسم رب محمد جو، يا ابو جهل زنده رهي يا مان زنده رهان. هن واري جو چاچا دير نه ڪر، جلدي ڪر. الله الله، حضرت عبدالرحمان جي اکين مان نير وهي آ، قربان وڃان ان امڙ جي مٿان جنهن ٻچن کي ايڏي جهاد جي تعليم ڏني آ. اڃا جو هيئن نظر ڪيان، ابو جهل اڇي گهوڙي تي پيو اچي، آئو باڊي گارڊ. ڇڏ. مان چيومان پٽ اهو ڏسو ته سونو تاج مٿي تي رکيو پيو اچي، اهو ته ظالم، اهو ته محمد مصطفيٰ جي دين اسلام جو دشمن، صحابه اهل بيت جو دشمن، قرآن وارن جو دشمن. حضرت عبدالرحمان سائين فرمائي ٿو مان کي ڪل ئي ڪانه پئي، آڱر جو اشارو ڪيم، ٻئي جوان بغل مان ائين نڪري ويا جيئن ڪمان مان تير نڪري وڃي. نٿو چئي سبحان الله. نبي جا دشمن بس وڏي وڏي ڳالهه ڀڳا. هي پويون چئو نه سبحان الله. چئو هي هن جي مجاهدي هي چئو مديني جي مير جي دعا. خيمي جي اندر منهنجو سائين روئي. ميدان بدر تنهنجو پيغمبر چشمي تر ڪري پئي چادر کڻي ڏني صديق اڪبر. خدا جي ذات جو قسم آ منهنجو سائين سر سجدي ۾ آ. بدر جي اندر خيمي ۾ پيو چئي او منهنجا مولا 13 سال محنت ڪئي مان الله در در تي ويم، ڌڪا ڏنائون، پٿر هنيو، مڪي مان لڏايائون. 13 سالن جي محنت 313 ڄڻا جنهن ۾ ٻه ننڍڙا وٺي آيو آهيان. ابو جهل چوي ٿو اڄ مسلمان مري ويو، هڪ به نه بچندو، اڄ اسان ڪامياب ٿينداسين. او منهنجا مولا، هي توحيد وارا، هي تنهنجي دين جي بلندي وارا، الله مان محمد جي محنت، الله او 1000 ڄڻا آيا، منهنجا 313 ڄڻا آيا، او گهوڙن تي چڙهي آيا، منهنجا پيادل آيا، هن جي هٿ ۾ تلوارون، منهنجا کجي جا ڏنڊڙا کڻي بيٺا آهن. الله او ماني کائي آيا، هي رمضان جو مهينو روزو به رکي آيا اٿئي، او پاڻي پي آيا، هي اڃ آيا. الله ابو جهل چوي ٿو اسان کي ماڻهو به گهڻا، سامان به گهڻو، اڄ هڪ به نه بچندو. منهنجا مولا سڄي دنيا جي تختي تي الله الله چوڻ وارا اهي 313 ڄڻا اٿئي، باقي سڀ تنهنجا دشمن اٿئي، تنهنجي توحيد جا غدار اٿئي، بتن جا پوڄاري اٿئي. الله ابو جهل پيو هوڪا ڏي، اعلان ڪري اڄ اسان ڪامياب ٿينداسين، سوڀارا ٿينداسين. او منهنجا مولا ابو جهل کي سامان تي ناز آ، پر مان محمد سامان تي ناز آ. چئو نه سبحان الله. الله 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 هن جي مدد ڪر. حضرت ابو بڪر ڀڄندو آيو، سائين نه رو، سائين نه رو، سائين مون کي پڪ آ تنهنجي دعا عرش پر ٿي وئي، الله توکي اڪيلو نه ڇڏيندو. سائين فرمايو ابو بڪر روئڻ ڏي، جنهن ڪنڊ ۾ ڪو ٻچو روئندو آ امان کي ترس ايندو آ، ڀڄي پنهنجي ٻچي کي ڀاڪر پائيندي آ، پر جنهن ڪنڊ ۾ محمد روئندو آ الله جي رحمت کي جوش ايندو آ. ٿورو مون ڏي ته ڏسو، ڀڄندا ويا، ايڏا هوشيار آ، ايڏا هوشيار، هو مٿي هو نه، هي ننڍڙا. ننڍي چيو ادا هي ته مٿي آ، چي هڻ گهوڙي جي ڄنگهه کي تلوار. چئو سبحان الله. الله هيڏو تلوار هنئي، گهوڙي جي ڄنگهه آئي، ڄنگهه آئي ته گهوڙو آيو، مڙس آيو، ابو جهل ڪري پيو، ٺڳا به تلوار ڪڍايس، نعرا هڻندا، نعرا هڻندا، الله اڪبر جا. نبي سائين جي خيمي مان وري، يا رسول الله تنهنجو دشمن ويو. زنداباد. سائين جن فرمايو، ڪاڏي ويو؟ چي سونا تنهنجو دشمن جهنم ۾ ويندو، ٻيو ڪاڏي ويندو؟ نبي جو دشمن ڪاڏي ويندو؟ جهنم ۾. ٻڌايو، ابو لهب ڪاڏي ويو؟ ابو جهل ڪاڏي ويو؟ عتبو، شيبو، هي قادياني جي سڀ انهن جا ساٿاري اوڏهه ويندا، يهودي به حرامي اوڏهه ويندا.